وري شام نيڻن تي ٻاريا ڏيئا، مگر سار ڪائي سنيهو نه ٿيو. وري شام نيڻن تي ٻاريا ڏيئا، مگر سار ڪائي سنيهو نه ٿيو. وري دل تي اڀريو ڪوئي چنڊ ۽ ستارن ۾ ڪا گفتگو ڪونه ٿي. وئي درپدر ٿي تمنا ڪٿي، صدائون نه ڪوئي سڏڪو رهيو. ديار محبت جو دستور ڏس، نه ڪائي خبر نه ئي الڪو رهيو. اسان ائين وڃائي ڇڏيسين حيات، اهو پنڌ توکان پڳو ڪونه ٿيو. سو عشق تنهنجي گهٽيء ۾ ڪڏهن، سو عشق تنهنجي گهٽيء ۾ ڪڏهن ڪوئي درد پائي ليئو ڪا گهڙي نهاري ته تون کيس چئجان هو ويو سو مسافر نه ايندو وري. I am very grateful سائين وزير علي سائين professor retired. Remind for this poetry many many years ago this poetry was written by Sain Zamir Hussain Shah or Wazir Ali Sain I will try here but this this is now this time my memory is not in proper way but I will try to please. تون الائي ڪٿي اڄ اسان کان پري. تون الائي ڪٿي اڄ اسان کان پري. ڪنهن مٿان پيار مٿان پل گهورين پئي ۽ وصل جي ديپ جي وٽ سورين پئي ۽ اسان هت اڪيلي اڌ انڌيري ڊگهي رات ۾ عهد رفته جي تارن کي ڇيڙيون پيا ۽ پاڻ ميڙيون پيا. ڪو اسان کان پڇي ها اسان کي خبر، حسن تنهنجو ته نرواڻ وانگر هيو، تنهنجي نيڻن ۾ ناسوت عجب، ڪاپڙين بس اتي ئي قناعتون هڻي، لامڪانيون ۽ لاهوت واري ڇڏيا. پنهنجو خمدار ڇوڙي چڳون واء ۾، تو مٺن جا مقدر سنواري ڇڏيا. ٻانهن لوڏي جڏهن تون هليندين ناز سان، در در. دڙ درياهه دل ۾ ڇپائي ڇڏيا، شوخ ڇولن ڇڙيون شادمانا ڇڏيا، تو اگهڻ لاء جيئڻ جا بهانا ڇڏيا. جنهن لمحي تو ويهي سوچيو پاڻ تي، مون مٿان ريشمي تاڪين وانگريان ٻن جهانن جا اسرار کلندا ويا. تنهنجي ملبوس جي جيئن خوشبو اٿي، ڪل ڪائنات تي کيپ کلندا رهيا. تنهنجن ٽهڪن سنڌا پار پڌرا ائين، جنهن اڱڻ تان امالڪ ڀڙڪو ڏئي ڪي ڪبوتر اڏيا. آرزو لم مٿي رنگ رچيل ڏسي، پاڻ محروم سمجهي مصور مئا. تنهنجي کاڏيء جي تر تي وڌي جنهن نظر، تنهن ادم جا اوکا پنڌ پورا ڪيا. نيڻ پوري جڏهن تو سمهڻ جي ڪئي، نيڻ پوري جڏهن تو سمهڻ جي ڪئي، ننڊ مان رنگ ماڙي ازل جي وليء جي کولي، ننڊ مان اٿي جيئن تو آرس ڀڳا، هن جهان جا خدوخال ٻيهر ٺوا. سو سراپا ادائون جهان سر سوا سر سو سوا سراپا ادائون جوانيون نکار آهي جنهن تان ڪجن زندگانيون نثار سواء ڪين اسان جي جنهن جي سري سي الائي ڪٿي اڄ اسان کان پري پاڻ گلن ۾ تورين پيا ۽ اسان هجر و فرقت جي آڙاهه ۾ اڌ اڪيلي انڌيري ڊگهي رات ۾ توکي ڳوليون پيا انهي آس جي اميد تي. من وري تون ملين ڪنهن ٻئي موڙ تي زندگي تنها سفر ۾ ڪٿي من تون وري تون ملين. سبحان الله سائين سائين اچي آيا الله تعالي. الله تعالي.